بڑے بھڄیو، آ ڳئے۔ اوئے اوپر ٹپ ڳئے۔ ڈھیر ہے، موٹر سائیکل اترے۔ بندے بھائی، موٹر سائیکل دے پچھے۔ کیمرے بند کر، میں تاں کیمرے بند کرݨے پئے۔ ہاں، جی، تو نیکسٹ ولاگ ملسوں۔ انشاءاللہ۔ مار کے تو دعا کرو۔ جیویں کہ تہاکوں پچھلی ویڈیو چ میں ݙسایا ہئی بھئی تہاکوں اڳلی ویڈیو چ جیڑھی حال حقیقت اسی ݙیسوں۔ اے میں سمجھ ہݨ سویر تھی ڳئی ہے اور رات وی اساں اے جنگل گزاری آئی۔ اے جنگل ٻوٹیاں دا کافی زیادہ سراں دا جنگل ہے پیا۔ اور اے جنگل جیڑھا نا دریائی ٻیٹ والے علاقے دا جنگل نہیں معلوم ہوندا میکوں۔ اے ہک ایویں ریگستان علاقے دا جنگل معلوم ہوندا پیا۔ باقی جیڑھا حال حقیقت اے ہئی پیا، کیونکہ میں اوکوں کافی یقین ݙیویندا ریہاں بھئی یار کوئی مسئلہ کائے نہیں، کوئی ٹینشن کائے نہیں۔ او آہدے توں میکوں چھوڑ کے لڳا ڳئیں۔ تیں آکھیا بھئی یار میکوں ہݨ ایندی کرݨی پوندی ہے۔ تے میں چھوڑ کے سائیڈ تے تھی ڳیا، میݙے پچھوں لڳ ڳئے ہن بلائیں اور کتے لڳ ڳئے ہن۔ تہاکوں پتہ ہے کتے پچھلی ویڈیو میݙے مگر لڳے ہن، اوہے کتے ایندے پچھوں وی لڳے ہن، کیونکہ اے ٻیٹھا ہئی اتھے ماہی نال لکڑیاں چݨدا ودا ہم جنگل دے وچ۔ جیویں کتے ایندے پچھوں لڳے تے اے سپیڈو سپیڈ بھڄ ڳیا۔ اے اپݨا سر گھن ڳیا، میں اپݨا گھن ڳیا۔ تے اے ہݨ اس ٹائم میݙے تے فل غصے پیا یار۔ توں جیڑھا نا میکوں چھوڑ کے لڳ ڳئیں۔ ول خیر ایکوں میں ٹھڈا کیتا، ایکوں ݙسا میں، جیلے ڳالھ ایکوں سمجھائی میں یار میں تیکوں چھوڑ کے کائے نہیں ڳیا، چھوڑ کے ونڄاں تے ول تیرے پچھوں میں کیا آندا میں، تیرے پچھوں میں تیکوں کیوں سݙدا میں، کیوں بھڄدا میں؟ پچھلی ویڈیو توں ݙٹھا ہئی میں فل سپیڈو سپیڈ بھڄا، بھڄا کیوں ہے؟ اور اے بھڄا اس وجہ توں ݙر کے ایکوں محسوس تھئے۔ پہلے تاں میں آکھیا بھئی یار جس ٹائم غصے تھیا نا میں آکھیا یار شاید جو ڄاݨ کے بھڄ ڳیا ہووے، آکھیا میں بھئی ایندے نال کیا ونڄاں۔ تے باقی جیڑھا نا او ہݨ میکوں سارا کلیئر تھی ڳئے، او وی غصے اس طریقے غصے ہائی سہی، باقی او میݙا اوکوں پتہ کائن لڳا بھئی اوہو بندہ ہے۔ تے اے او جس ٹائم میں آواز ماری نا میں ٹٻے دے پچھاں ودا ہم، ایں پچھاں ݙیکھݨ دی بجائے ایندے ذہن وچ خوف ہک پیدا تھیا کھڑا ہئی اوہو بھئی یعنی کہ میݙے پچھوں اوہے بندے نہ لڳے ہوون۔ اے تاں وجہ توں نا ݙر کے بھڄا ہے، باقی کوئی ایسی ڳالھ کائنا ہئی، کوئی بندہ کونا پچھوں ایندے اس ٹائم تیکر۔ اللہ پاک کرم کیتا اور رحم کیتے اور ویوراں دی دعا نال اور تہاݙی محبت نال اساں ولا کٹھے تھی ڳئے ہیں۔ اللہ پاک کرم کریسی، اساں ہݨ تقریباً ول کٹھے رہسوں انشاءاللہ۔ جے اساں کٹھے رہسوں، اللہ پاک کرم کریسی اور اپݨا سفر وی اپݨا جلدی جلدی نبڑیسوں اور مشکلات وقت وچوں نکلݨ دی کوشش کریسوں کٹھے، کیونکہ ݙو ݙو ہوندن، ہک ہک ہوندا ہے۔ میں ایکوں کافی یعنی کہ سمجھایا، اللہ کیتے اوکوں وی یقین آ ڳئے اور من ڳئے، تسلی کر ڳئے بھئی چلو ٹھیک ہے۔ کیونکہ میرے کافی جنگل ہے پیا زیادہ ہی ݙیکھو یار تیرا میں کیونکہ میرے حساب وچ نا جیڑھی حالات تھئی ہے نا میرے نال، میں آہدا میں بھئی اے، کیونکہ ویور میں سمجھی رکھے، میں آکھے اس ڄاݨ تے نا مینوں ڳیا چھوڑ۔ ٹھیک ہے نا؟ بھئی آہدا سی ہݨ بیمار تھی ڳئے، میکوں گھن نہ پوسی، مصیبت گھٹ ہے۔ ایسی ڳالھ کوئی نہیں لالا، ایسی ڳالھ کوئی نہیں۔ میرے ذہن وچ اے آندی ہے، لیکن او اپݨی جگہ تے ٹھیک ہے، او کیونکہ میری طبیعت بہت زیادہ خراب تھئی ہے نا، لکڑی چݨݨ ڳئے، ایندے پچھوں کتے لڳے ہن، میرے پچھوں کتے لڳے ہن، تے میں رات the time ہے، میں بھڄ بھڄ کے، کیونکہ تہاکوں پتہ ہے رات دا سفر جیڑھا ہوندا ہے اور رات دی جیڑھی جگہ ہوندی ہے نا، او سمجھ کائے نہیں لڳدی بھئی کتھاں میں علاقہ ہی پیا، بھڄݨا اتھے تیݙا ہی بݨدا ہی، میݙا ہی بݨدا ہی، کیونکہ تاں ایں وجہ توں ول پتہ ہے کتے بݨدا نہ تے میکوں پٹیندے ہن، جو اے کھڑدا ہے تے ایکوں پٹ گھننا، باقی مجبوری توں توں ہی لالا بھڄا ہے تے میں ہی مجبوری توں بھڄا۔ باقی جیڑھا ولاگ ہن، ولاگ میرا تاں روح ہی نہیں کریندا ول ولاگ بݨاوݨ دا۔ کلھا بندہ جیلے ہوندا ہے، بندہ نہ ولاگ بݨا سڳدا ہے، نہ بندہ کہیں پاسے ٹر سڳدا ہے۔ میں کہیں پاسے ولاگ تساں ݙیہدے رہسو، شارٹ کٹ آندا رہیے، یعنی کہ چھوٹا اور وقفے نال آندا رہیے، کافی وقفے نال آندا رہیے۔ اسے وجہ توں آندا رہیے کیونکہ ساݙا ہک نیٹ کوئی ناہی۔ تے ݙوجھا نمبر اے ہئی پیا بھئی اساں اپݨی ٹینشن وچ، اڳے اساں ݙو ہاسے اپݨی ہیلپ دے وچ، حوصلہ افزائی دے وچ ٹردے ہاسے اور نکلوں یار، سارے اتھے ٻہݨا بݨدا نہیں، ٹھیک ہے، سفر کروں، ویوراں نال حال وال گھدا سے کر، تے باقی سفر کروں۔ باقی اللہ خیر کرے، ہݨ سفر کرینے۔ باقی ویور اللہ خیر کرے، ہݨ اللہ خیر کرے۔ اتھوں ٹر پئے ہیں، ہݨ آہستہ آہستہ اللہ خیر کرے نکلدے ہیں۔ اے اتنا ہک جنگل ہے پیا زیادہ، اساں ایں جنگل دے وچوں کس طریقے نکلوں یار، کوئی سمجھ نہیں آندی ارشد بھائی، میکوں تاں ککھ سمجھ نہیں آندی پئی۔ سمجھ کے آوݨی ہے، جنگل اتنا ہے، سمجھ کے آوݨی ہے اتھے۔ ہک تاں یار اللہ پاک کرم کرے اور کافی زیادہ سفر کیتا سے اور اے ساݙے بوٹیاں توں جان نہیں، جنگل توں جان نہیں چھٹݨا پئی، کتنا جنگل ہے زیادہ۔ جنگل بہت زیادہ ہے، جنگل۔ دیکھنا بہت زیادہ خطرہ ہے پیا، زہریلیاں چیزاں اور سپ جیڑھے نا، انہاں دا بہت زیادہ خطرہ ہوندا ہے۔ دھیان کریں یار، کہ او نہ کوئی وچوں بلا آئی جن۔ رستہ نظر نہیں آ رہا۔ رستہ وغیرہ تاں ہے نا، بس آ ہلو نے لڳا پچھوں۔ باقی ویور اللہ خیر کرے۔ راہ رستے تے اتھے ہن کائنا، ہے ایویں ٹوٹل اتھے جنگل جنگل ہے جگہ۔ تے راہ رستے والی ڳالھ نہ ہے تے نہ اتھے کوئی راہ رستہ ہے۔ تے باقی اللہ خیر کرے۔ کیونکہ جیڑھی حالات ہے نا ساݙی، جتھاں پھسے پئے ہیں نا، بڑے گندے پھسے پئے ہیں اساں۔ کیونکہ نظام ہی کوئی ایہو جیہا تھی جو کوئی سمجھ نہیں لڳدی بندہ اتھے کیا کرے، کرے تے کرے کیا، کیونکہ سمجھ تے لڳدی نہیں کئی، بالکل نہیں۔ تے اے ݙیکھو، باقی اے سارے ون ٹو آل ٹوٹل ٹوٹل جنگل جنگل ہے سارا۔ کیونکہ راہ رستہ تاں ہے کائنا بالکل، تے نہ ہی راہ لبھدے نے اتھے کوئی۔ کیونکہ جنگل اتنا، بوٹے اتنے تنگ ہے، راہ ہے نا، سمجھ نہیں آندی۔ اے ݙیکھو، اے۔ اچھا۔ ہمت کیتی ودے اور اللہ پاک مدد ساری آپے کر ݙیسی۔ کہیں نہ کہیں ٹائم ساری مصیبت توں چنڈ چھٹ ویسی۔ یار، ہݨ اڳوں ول کوئی سُر سمجھ نہیں لڳدی، کیڑھے پاسے ونڄوں؟ ہیں؟ نظام ہی کجھ لڳدی ہے سمجھ؟ ہاں، ہاں۔ سارے ہن جو ٻوٹے ٻوٹے۔ ٻوٹے تاں ہر پاسوں زیادہ ہن۔ ہاں۔ چلو، چلو، اچھا، ٹر، پھر نکلوں۔ میں ایویں ہول ہول نہیں تھا۔ بلاہیں دے پیرے، ہاں، وئی۔ بلاہیں دا پیرا ہے، تیز دا وݙا وݙا۔ اچھا، پیرا ٻہوں گھٹ ہے پیا، اور بلاہیں دا پیرا ہے۔ بلاہیں دا صرف ہے نا؟ بلاہیں دا پیرا، میں پوری زندگی ایہو جیہاں پیرا میں کائنی ݙٹھا۔ یار، اے چیز سمجھ نہیں لڳدی، کیڑھی چیز ہے؟ ککھ سمجھ نہیں لڳدی بھئی کس دا پیرا ہے۔ اچھا، چلو، اللہ پاک کرم کریسی۔ اور خیال کر کے ٹرنا پوندا اتھے، کیونکہ ݙیکھ ݙیکھ نہ اتھے خیال نال ٹرنا ہے، ٹھیک ہے؟ بھائی جان، پتہ کہ بلاہیں دے، بلاہیں دے پیرے۔ ٹپ چلو اتھوں، چلو اتھوں، اتھوں نکلے۔ میں نہیں ٹپ چلو۔ ہاں۔ اللہ پاک اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ اتھاں یار ٹپوں۔ اتھاں ٹپ ویسے۔ بندہ، بندہ۔ بڑے بھڄے ہو، آ ڳئے۔ کتھے ڳئے ہو؟ میں پتہ ہے تساں اتھاں ہی ہو۔ سامݨے پچھوں آندا ہے۔ ہائے، کم ہی خراب۔ کہیں درخت تے چڑھوں میں۔ کہیں درخت تے چڑھوں۔ درخت تے کتھے میرے کوں چڑھ سڳدے؟ میرا ہتھ زخمی ہے یار، میں درخت تے چڑھ سڳدا؟ پر اے کم خراب ہے۔ یار، میں تاں کیڑھے پاسے نکلوں؟ یار، اے سارے یار، او، اوئے، اوئے۔ کیونکہ کم ہی خراب ہے پر۔ اوئے، اوکوں پتہ لڳ ڳئے، پچھوں ہونے، پتہ ہی پچھوں۔ پتہ ہی پچھوں ہے۔ کم ہی خراب ہے۔ او، ول آیا پچھوں۔ ہیں؟ اے نہیں اڳاں۔ اے نہیں، ول، اے چل، اچھا۔ او پچھوں آندا پیا، پچھوں، پچھوں آندا پیا۔ او، او، ہیلو، اڳوں آیا، اڳوں آیا۔ پچھے بھڄ، پچھے بھڄ، پچھے۔ آگے، آگے۔ چل، چل، اے۔ او، کم خراب ہے۔ ہیلو، اڳوں وانٹ پائی موٹر سائیکل۔ اڳوں موٹر سائیکل ہی آ ڳئی۔ بندے بیٹھ۔ ہیلو، کم خراب ہے۔ کم فل خراب۔ کم خراب ہے۔ او، موٹر سائیکل اڳوں آ ڳئی۔ ٻاہر، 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 ٻاہر۔ ماما، کی کر رہے تھے؟ اے ٻاہر یار۔ او، میرے ہر پاس بندے آ ڳئے۔ او، ادھر بھائی، ادھر۔ او، او، او بندے، او بندے، او بندے۔ یار، ہݨ کیڑھے پاسے ونڄ؟ پچھوں اے بندے۔ کم ہے خراب۔ او، او وی فرق ویندا پئے۔ او ݙیکھو، او، او سامݨے، او، او، او۔ او لیندا پئے، او، او۔ او اوپر ٹپ ڳئے۔ ہیلو۔ چپ، اوپر ٹپ ڳئے، پر ٹپ ڳئے۔ پر ٹپ ڳئے۔ اچھا، کیمرے کرنے دا بند۔ بند۔ کوئی پتہ نہیں۔ یار، جیندا تاں اڳلی ویڈیو ملسوں جو ختم تھی ڳیا، جو پھدے ڳئے۔ میرے بندے سمجھ نہیں آندی، بندے کون ہن؟ بندے، او بندے، بھائی، موٹر سائیکل تے۔ بند ڈھیر ہے، موٹر سائیکل بندے بھائی، موٹر سائیکل دے پچھے۔ کیمرے بند کر، میں تاں کیمرے بند کرنے پئے۔ ہاں، جی، تو نیکسٹ ولاگ ملسوں۔ مار کا تو دعا کر۔